ناظرین اواں کے بوزداروڏا خبر ڈنارو سماجي تنظيم شفا فائونڈيشن پاران هاي اسڪول بوزداروڏا ۾ ما جي ٿن پيارڻ جو عالمي هفتو جي حوالي سان تقريب ڪٺائي وئي جنهن تقريب ۾ شهر ۽ باراڙي جي سبن عورتن شرڪت ڪئي هن موقعي تي تقريب کي خطاب ڪندي ڊاڪٽر محمد يعقوب حسن لطيف ڏنو بوزدار ڊاڪٽر مقصود بوزدار ۽ ٻين مقررين ڳالهيندي چيو ته ڇهه مهينن تائين ماءُ جو کير تمام ضروري آهي پراپر نيوٽريشن نہ ملڻ سبب ٻار دماغي ۽ جسماني کمزوري جو شڪار ٿين ٿا ماءُ جي تن پيارڻ جو عالمي هفتو ملهائڻ جو مقصد ته گھر تائين هن جي فائدن بابت ڄاڻ ڏني سگهجي WHO ۽ UNICEF جي تعاون سان پهريون ڀيرو 1992 ۾ ماءُ جي کير بابت هفتو ملهايو هن موقعي تي سول سوسائٽي اڳواڻ شاهد جعفري راجا حسين ٽاوري ۽ ٻين شهرين شرڪت ڪئي جڏهن ته شفا فائونڊيشن جي سينيئر سوشل موبلائز کیسر ٽاوري ۽ دربان ٽاوري پڻ ماءُ جي تن جي فائدن سبب آگاهي ڏيڻ بعد آيل مهمانن جو شڪرانو ادا ڪيو جشن آزادي جي پرمسرت موقع تي مبارڪباد جي اشتهارن جي بکنگ جاري آهي رابطو ڪندا 0308316128 مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com